مرچی جلبندی ایں، جلبندی ءِ تیاری ءَ کنگیں۔ اے منی گودام ءَ استری کتگاں، جل ءَ گورا کنانے۔ وپتگی بانوریں دوچنا۔ استری کتگاں، نی جل ءِ تیاری ءَ کنگیں، جل بندوک جلدی رواں، دو بانوراں، یک بانورے ڈگ ایں، یکے شرافی ایں۔ بلکہ جلدی در کایاں رواں نا کہ ما ادا چہ تیار بئیں، بریں آ میتگا۔ ہرچے منی چینل ءَ نوکیں مردمے آئیگی، منی چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے، شمے منتوار باں۔ سریگ قریشی ایشی پلٹاوائیں۔ مریم باجی ءَ کتا۔ اے چپل منی جل ءَ پادا کنانی۔ اے منی نشار گدا استری کتگنتی۔ شی نامے دتک گل، اے دوچے، دوچے۔ اے سریگ قریشی کسانی سمپل ایں۔ گل بی بی روگے ڈگا جل بندگا۔ درین اتکا جل بندگا۔ مرچی نواز جان مئے سالونکیں، چارتئی ما چو گوشے روکیں۔ مرچی اسامہ مئے سالونکیں، چارتئی ما چو گوشے روکیں۔ ڈولداریں چو مرچی مئے پھلی کاٹور۔ سکہ نے، سکہ۔ عائشہ، برو البا برو سکہ ہیں بدے۔ وہ تو تو کے سکہ ہیں، کچ بٹے بنا دے۔ انیاں گول گولا، انیاں گول گولا۔ بیائے گلیں دزگواراں، سالونکا سنگاراں۔ انیاں گول گولا۔ انیاں گول گولا، انیاں گول گولا۔ بیائے گلیں دزگواراں، سالونکا سنگاراں۔ دیکھے سکا؟ اے کیا کجا چیرتا؟ پہلے گڑا شی سنبھائی نہ پر۔